ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قابل احترام دوست و بزرگ و واجہاں، اللہ جل شانہ ءِ پاکیزہ کلام قرآن مجید ءَ چہ چیزی آیات مبارکہ شمئے خدمت ءَ تلاوت فرمائینت۔ اللہ جل شانہ ءِ دربار ءَ دعا انت کہ اللہ تعالی جمعۃ المبارک ءِ مختصریں وقت ءِ توکا منارا اشانی صحیح مفہوم بیان کنگ اور سمجھارینگ ءِ توفیق بداں۔ شمارا درستیناں گوشدارگ اور سمجھگ ءِ، گوشدارگ اور سمجھگا چی پد اللہ جل شانہ منا شمارا پوریں دنیا انسانیت ءَ اشانی سربرا عمل کنگ ءِ توفیق عطا بفرمائیں۔ عزیزیں دوستاں، اے بابرکتیں ماہ کہ شوال روگا ایں، شوال، ذی قعدہ اور ذی الحجہ، اے ہما بابرکتیں ماہ کہ اشہر الحج گوشگ باں۔ اللہ جل شانہ ءَ امت مسلمہ ءَ را نیکیانی کمائینگ ءِ اعتبار ءَ بہار ءِ چیزی موسم عطا فرمائینتگ۔ آ بہار ءِ موسماں چہ یکے رمضان المبارک ءِ بابرکتیں ماہ کہ آ نیکیانی کمائینگ ءِ ماہ انت۔ اور دومی موقع تو ہمیں اشہر الحج، شوال، ذی قعدہ اور خصوصاً ذی الحج ماہ کہ آئی توکا قربانی وڑیں نیکی عمل اور حج بیت اللہ ادا کنگ بیتی، ہمیں ماہاں چی متعلق ہے۔ چونکہ شوال ماہ اور ہمیں پیما ذی قعدہ ماہ، ذی الحج ماہ، اے اشہر الحج گوشگ باں، اے حج تیاری ماہ۔ اور حج ہما محبوبی عمل ہیں کہ حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام یادگار ہیں۔ اور سجیناں چی پیشتر بیت اللہ حج حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام ادا فرمائیں۔ چیزی اعمال انچیناں کہ آہانی ابتدا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گوں وابستہ ہیں۔ جس طرح کہ سنت کنگ اور ختنہ کنگ، اشی ابتدا بھی حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام فرمائینتگ۔ تو ہمیں پیما حج ابتدا بھی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چی۔ اور ہمیں پیما زیر ناف و زیر بغل مودانی صفائی اہتمام بھی حضرت ابراہیم علیہ السلام ابتدا کتگا۔ چونکہ حج بیت اللہ یا قربانی عمل، یہ حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام یادگار ہیں۔ یہ واسطہ یہ مختصر وقت توکا حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام زندگی چیزی حالات اور واجہ زندگی توکا پیش اتکگیں ہما امتحان و آزمائشانی چیزی انشاءاللہ تذکرہ کننے۔ اللہ جل شانہ وتی پاکیزیں کلام توکا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام امتحانات اور آنی سربرا کامیابی اور کامیابی سربرا انعامات اور احسانات آنی تذکرہ فرمائیں۔ فرمائیتے، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ آ وقت آرا، آ موقع آرا یاد بکن۔ إِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ، وہدے کہ امتحان و آزمائش گپت تئی پروردگارا ابراہیم علیہ السلام، پروردگارا ابراہیم علیہ السلام چی، بکلمات، بازیں کار و بازیں چیزانی توکا امتحان گپتی۔ فأتمهن، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اے تمامیں امتحانانی توکا کامیاب و کامران در ات۔ تمامیں امتحان، اللہ فرمائنی، تمامیں احکاماتاں، احکامی پورا کتن۔ گڑا انعام اللہ چی دا؟ قال انی جاعلک للناس اماما۔ اے ابراہیم علیہ السلام، ترا را من پوریں جہان واسطہ، تمام انسانیت واسطہ پیشوا اور امام، رہبر و رہنما بنائینی۔ قال ومن ذریتی، اے پروردگار ذوالجلال، پیشوائی اور امامت مقام کہ تو منا عطا کتا، آیا منی چک اور اولاداں بھی نبوت امامت سلسلہ رسی یا نہ؟ قال لا ینال عہد الظالمین۔ منی ای وعدہ کہ ترا را من رہبر و رہنما بنائینی، قوم پیشوا بنائینی، نبوت تاج تئی سرا را ایر کئیں، ای تئی ظالم اور نافرمانی اولادانی گوما منی وعدہ نہیں۔ ہما تئی اولاد، ہما تئی ذریت، ہما تئی نسل کہ فرمانبرداری اختیار کن، آہانی گوما منی ہمیں وعدہ ہیں۔ جب تک بنی اسرائیل اللہ احکامانی پابند ءَ، اللہ پیشوائی اور امامت مقام عطا کتگا۔ ابراہیم علیہ السلام چک حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام کہ بنی اسرائیل گوشگ بی اولاد و نسلانا، آہاں چی 4000 چی برز انبیاء علیہ الصلوۃ والسلام اللہ تعالی دیم the. وہدے کہ نافرمانی سرا اتکاں، ظلم و زیادتی سرا اتکاں، اللہ نبوت سلسلہ چراں چی کاٹ کو، منتقل کو۔ حضرت اسماعیل علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام دومی لوگی بی بی ہاجرہ بطنا چی پیداک بوتگ، اے سلسلہ دومی نیمگا منتقل کو۔ اے واسطہ مرچی دنیا یہودی واقعہ من بیان کتا شمئے خدمت ساریا کہ مئے مسلمانانی گوما آنی ضد، حسد، نفرت، جنگ یک مستریں وجہ بھی ہمیشیں کہ پرچہ اے سلسلہ نبوت بنی اسرائیل چی منتقل بوتا، بنو اسماعیل و عرب ای نیمگا پرچہ اتکا۔ پرچہ کہ آخر زمان پیغمبر عرب النسلی، بی بی ہاجرہ مئے شمئے پیغمبر گویا کہ بلکیں ای نسل نیمگا نبوت اتکا، ای واسطہ ہنا ضد اور حسد۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہما دور، ہما زمانہ پیدا بو کہ آ دور بادشاہ وقت وتارا خدائی دعویٰ کنگا اور پوریں سرزمین آئی حکمرانی توکا۔ دنیا توکا چار بادشاہ علماء گوشتا گوستا کہ آہاں پوریں روئے زمین سرا سلطنت کتا۔ دو مسلمان بادشاہ بوتگاں، دو کافر۔ مسلمانانی توکا حضرت سلیمان علیہ السلام اور حضرت ذوالقرنین، ایشانی حکومت شرق و غرب، شمال و جنوب، پوریں دنیا روئے زمین سرا بوتا۔ اور دو کافر بادشاہ، یکی نمرود و دومی بخت نصر، ایشان بھی پوریں دنیا سرا حکومتی کتا۔ اے دورا کہ ابراہیم علیہ السلام پیدا بوگی، حکومتی کئی؟ نمرود ظالم بادشاہ ہے کہ خدائی دعویٰ کنگا ہے۔ اور ابراہیم علیہ السلام ای پیدائشا چہ پیشتر، انچو کہ موسیٰ علیہ السلام پیدائش وقتا نجومیہ نجوم جا کہ یک چوکے کسانے پیداک بی تی سلطنت ختم کنگے ذریعہ بی، تو ابراہیم علیہ السلام پیدائش وقتا بھی نجومیہ یک روچی وتی نمرود جمع کتا یک جاگہ، آہاں ہمیں پیشگوئی کو کہ اے سے شپ درمیانا یک انچیں چکی صلب پدرا چی شکم مادر نیمگا منتقل بوگائیں، اے چک پیدا بی تئی سلطنت ختم کنگے ذریعہ جوڑ بیتے۔ چونکہ وقت بادشاہ ہیں، تمام فوج ہمائی قبضہ توکا ہیں، یہ حکم اور آرڈر جاری کو کہ ہچ مردین و جنین یک جاگہ مبن، ملاقات مکنن، ملاقات سرا پابندی جتی۔ اتفاقاً حضرت ابراہیم علیہ السلام پتے اصل نام تارخ، ابراہیم بن تارخ بن ناحور، آئی آزر لقب ءَ، آزر در حقیقت یک بتے نام ءَ، یہ بتے خدمت توکا ٹیمبا لگتگا، یہ مناسبت ءَ یہ لقب آزر جوڑ بو۔ تو یہ پت تارخ نمرود خاص مشیر ءَ، یک دستی شمع اور موم بتی دستا ءَ، یک دستی تلواری دستا کتگا، یہ سرون اوشتاتگا۔ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام اما جان دل توکا طلب اور خواہش پیدا بو، وتی لوگا چی درت، وتی شوہر اور مرد ملاقات نمرود ہمیں خاصی کمرہ کرا کہ شو، تمام دربان واب اتاں۔ اودا کہ نزدیک رسے، ہمے وقتا نمرود بھی واب کپتگا، ملاقات ہمیدا بو، اور ہما چک کہ اللہ پیدا کنگیا، نمرود جند وتی خاص کمرہ توکا، اور اللہ جل شانہ پدر شکما چی، کمرا چی مادر شکم نیمگا منتقل کو۔ صحب سر کہ بو نمرود چمانا چست کو، تارخ پیشانیا را کہ چارتی، اشی تئی ای چہرہ منا روزانہ چہرہ وڑا نہ لگگائیں، ای انتہائی خوبصورت روشن بنتا۔ پدا وتی سجیں نجومی جمع کتا کہ نو آیا وتی نجوم بجنے بچار باریں آ چک کجا تک سر مو پابندی جتا ملاقات سرا۔ تو نجومی ہمیں خبر دا کہ دوشگی شپے توکا ای چک کمر پدر آ چی شکم مادر نیمگا منتقل بوتا۔ نو دومی اعلان اور پابندی ای جا کہ ہر چکی کہ شکم مادر آ چی پیداک بی آنا مات وت بکش، قتل بکن۔ مجبور اتاں۔ وقت بادشاہ آ بھی خدائی دعویدار ہیں کہ ہر یکی ای دربار رو سجن ساری ہمائی دیما سجدہ ریز بی بی، ورنہ قوم سورج پرست، ستارہ پرست، آتش پرست جوڑ بوتگا۔ یا نیمگے وت خدائی دعویدار ہیں، دومی نیمگا قومارا سورج پرست اور ستارہ پرست بنائینگا۔ تو ماتاں وتی چکانی کشگ شروع کو۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام مادر شکم توکا چک موجود آ، چک پیدائش وقت کے قریب بو، ایشی رخ جنگل نیمگا شو، یا گار یہ توکا نشت، چک کے پیداک بو، چکارا گارے توکا کتی، وت ہاتھ کتی لوگا۔ اللہ جل شانہ چکارا چوکہ پیدا کنگیا، نمرود سلطنت الٹائنگ اور ختم کنگے ذریعہ اور سبب پیدا کنگیا۔ جبرائیل علیہ السلام آت، حضرت ابراہیم علیہ السلام معصومی طفل کرا، آئیے لنکوکی دپا داتا، یا لنکوکی اچی بینک در آگا لگے اور یکی اچی شیر در آگا لگے۔ مات پریشان حالا، چیزی روچا چی بعد پدا حالے گرگا کہتے، چارتے لنکوکی دپا ہوں، اسے شیرے ورگ انتظام اللہ ہی وڑی کتا۔ سنگی ہمیں گارے دپا داتی وت شو۔ ہفتگ ہفتگ سرا آت چکے نگرانی کتی، پدا شو وتی لوگا۔ ابراہیم علیہ السلام کمو کہ مزن بو، مات ملاقات آتکگا۔ ماتا را جست کتی یک روچی، اے اما جان، تئی پروردگار، تئی رب کئیں؟ ماتا جواب دات، منی رب تئی پت تارخ ہیں کہ ہمیں مارا رودینگا و پرورش کنگا ہیں۔ ابراہیم علیہ السلام جست کو، گڑا تارخ منی پتے رب کئیں؟ ماتا جواب دا کہ تئی پتے رب نمرود ہیں کہ پورا روئے زمین بادشاہ ہیں۔ آ خدائی دعویدار ہیں بھی۔ تو جست کو، گڑا نمرود رب کئیں؟ کہ نمرود رب استار و ماہ و روچ ہمیش۔ ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ چونکہ جد الانبیاء بنائینگی، تئی تا کسان ہے، تو آئیے پرورش کنگی۔ آ اے ستارہ پرستیا چی، سورج پرستیا چی بیزارا۔ اور ای واقعہ تذکرہ بھی اللہ جل شانہ قرآن پاک توکا فرمائتا۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ، آ وقت ءَ را بھی یاد بکن، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی ابا جان آزر ءَ گوں گوشگ ءَ لگے، أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً، آیا تو اے بتانا معبود بنائیں تا ایشانی پوجا پاٹ کنگائے؟ إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ، من ترا اور تئی قوم ءَ را صافیں گمراہی ءِ توکا گندگا ہوں۔ پروردگار، رودینو، خالق، مالک، رازق یکیں اللہ ءِ ذات ایں۔ تو اے وتی دستاں گوں تراشتگ اور بنائتگیں بتانی دیما پوجا پاٹ کنگائے، اے صافیں گمراہی ایں۔ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ اللہ فرمائنی، ہمے پیما ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ آسمان و زمین ءِ عجائبات من پیش داشتاں۔ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ، تاکہ آ یقین کنوکاں چہ جوڑ بہ بی، آئی دل مطمئن بہ بی۔ فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا، وہدے کہ شپ ءِ تہاری ءِ وقت بو، ابراہیم علیہ السلام ڈنا کہ در ات، استارانا دیستی کہ چمکگاں۔ قَالَ هَٰذَا رَبِّي، استارانی نیمگا اشارہ کنگ اور گوشگائیں کہ منی ماتا تو منا ہمے جواب داتا کہ نمرود ءِ پروردگاری استاراں۔ آیا منی قوم ءِ گمان ءِ مطابق هَٰذَا رَبِّي، اے استار منی رب بوت کناں، قطعاً بوت نہ کناں۔ فَلَمَّا أَفَلَ، وہدے کہ استار غائب بوت و روگا لگتاں، قال لا احب الآفلین۔ ابراہیم علیہ السلام فرمائنگا لگے، آ چیزا را کہ قرار نیستیں، یک جاگہ اوشتات نہ کن، در کے پدا غائب بی اور گار بیتیں، آ رب بوت نہ کن، ما اے پیمیں غائب بوکانا دوست نہ داری۔ اے چہ پیم منی رب بوت کن کہ انو درتکا ساعتے بعد پدا جندی گار بیتیں، وجودی ختم بی۔ فلما رأى القمر، وہدے کہ ماہ دراگا لگے، ماہ نیمگا نظر کتی چارگا لگے، بازغا چمکداریں روشنائیں۔ قال هذا ربی، ماہ نیمگا اشارہ کور گوشگا لگتی، منی قوم، منی مات و پت گوشگانا اے رب ایں، اے کدی رب بوت کن؟ اے ماہارا من وتی رب بنائینی۔ فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ ماہ وہدے کہ برکت بو، غائب بو، حضرت ابراہیم علیہ السلام فرمائنگا لگے، اگر منی پروردگارا منی رہبری و رہنمائی مکتیں، من گڑا اے گمراہیں قومے توکا شمار و شریک بوتگتوں۔ فلما رأى الشمس بازغة، روچ وہدے کہ بو، روچ دراہگا لگے، روچ روشنی، روچ چمک دمک دنیا را روشن کنگا لگے۔ قال هذا ربي هذا أكبر، آیا اے روچ منی رب ایں؟ اے درسیناں چی مستریں، جیسا کہ منی قوم ایں، منی پت و ماتانی گمان و خیال ایں۔ فلما افلت، روچ وہدے کہ برکت بو، قال یا قوم انی بریء مما تشرکون، اعلان کنگ اور گوشگا لگے، اے منی قوم مردماں، اے منی پت اور مات، انی بریء مما تشرکون، اے روچارا، اے ماہارا، اے استارانا، اے بتانا شما خدا ءِ خدائی توکا شریک کنگا ئے، اے چیزاں چی من ابراہیم علیہ الصلوۃ والسلام بری اور بیزار ہوں۔ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا، من وتی چہرہ را، وتی رخا را ہما ذات نیمگا کتا کہ آئی آسمان و زمینانا پیدا کتا، من ہما ذات نیمگا یکسو اور یک طرف ہوں۔ وما انا من المشرکین، من چرے مشرکاں چی نہ ہوں، من شرک کنوکے نہ ہوں۔ اے ابتداءً ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ جل شانہ وہدے کہ پیداک کنگیا تو نمرود جندے محل توکا ملاقات اور چک پیدائش اور ہما گارے توکا جبرائیل علیہ السلام ذریعہ یہ پرورش اللہ تعالیٰ فرمائیں اور اللہ وحدانیت اعلان کنگائیں۔ تو وہدے کہ چیزی وقت گوست، اللہ تعالیٰ نبوت تاج سرا ایر کو، قومارا گندگائیں کہ بت دست وت بنائینتگاں، بتانا وت پوجا کنگانا، خدا کنگانا، معبود بنائینتگی، تو وتی قوما گوں مخاطب بو سمجھائینگا لگے۔ اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التی انتم لها عاکفون۔ آ وقتارا اللہ فرمائنی یاد بکن کہ وہدے کہ ابراہیم علیہ السلام وتی پتا گوں اور وتی قوما گوں گوشگا لگے، ما هذه التماثیل التی، اے مورتی، اے بت، اے مجسمہ چیاں کہ شما بنائینتگاں، انتم لها عاکفون، اشانی دیما شما جکگائے، سجدہ ریز بوگائے۔ جست کنگا لگے کہ اے پوجا پاٹ حقیقت چی، شما من بسمجھارینے۔ قالوا وجدنا آباءنا لها عابدین۔ قوم مردمان جواب دا، اے ہما کہ مئے پت و پیرکاں اشانی دیما سجدہ ریز بوتگاں، مئے پت و پیرکاں اشانی پوجا پاٹ کتا، مئے پت و پیرکی مذہبی۔ قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ ابراہیم علیہ السلام فرمائیں، شما اور شمے پت و پیرک، آبا و اجداد، اے سجا صافیں اور واضحیں گمراہی توکا بوتگے۔ قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ ابراہیم علیہ السلام را قوم مردم جست گرگا لگتاں، اے ابراہیم علیہ السلام، آیا تو حق و سچیں ملت و مذہبی زرتگ و مئے کرا اتکگے، یا کہ تو مئے گما مذاق اڑائینگائے، مارا کلاگ گرگائے؟ قال بل ربکم رب السماوات والارض۔ ابراہیم علیہ السلام فرمائیں، بلکہ شمے پروردگار ہما رب ایں کہ آسمان و زمینانی پروردگار ایں، الذی فطرہن، ہما ذات ایں کہ یہ زمین و آسمانانا پیدا کتا، وانا علی ذلکم من الشاہدین۔ من ابراہیم علیہ السلام اے گپے سبرا گواہ ہوں کہ شمے رب ہما رب ایں کہ آسمان و زمینانی پروردگار ایں، آہانی خالق ایں، آہانی رودینوک و پیدا کنوک ایں۔ اے مجسمہانی دیما سجدہ ریز بوگ، اور بتانی پوجا پاٹ کنگ، ستارہ پرستی اور سورج پرستی اختیار کنگ، دلیل چیا کہ مئے پت و پیرکاں کتا، ما پت و پیرکانی وتی رسم و رواجانا پورا کنگانا۔ تو ابراہیم علیہ السلام چے جواب دا؟ شما اور شمے پت و پیرک ای طریقہ کار آہانی غلط بوتا، صاف اور واضح گمراہی توکا ہے۔ بازیں قوم، بازیں مردم انچیں غلطیانی توکا مبتلا ہاں، وہدے کہ آنا سمجھارینگ بی، گوشی مئے و پت و پیرکاں ساری ای کار کتا، یا مئے کوہنیں ملاہاں بھی کتا۔ اگر چاہے تئی کوہنیں ملا بھی بی یا تئی پت و پیرک بہ باں، آ طریقہ کار کہ اسلام ءِ شریعت ءِ اللہ ءِ حکم و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ کے خلاف ایں، آ گمراہی راہ ایں، آ رسم و رواجی گوشگ بی، دین و شریعت بوت نہ کن۔ مثال کے طور پر میتی مری، آئی سے پاتیائے منائینگ، چلمی روچا مردمانا جمع کنگ، دعوت دیگ و وارینگ، سال کے پورا بو مردمانا جمع کنگ، دیگانی گرادگ و مردمانا جمع کنگ و وارینگ، ای سجا رسم و رواج ایں۔ بازیناں تو ہمیں سمجھے شی مردمے کہ میری اگر پشتا ای خیرات و صدقہ یہ وڑا مکنے، گڑا میت دپ آکاں سک بی، العیاذ باللہ۔ عجیب و غریبی عقیدہ۔ اگر میت نیکینی، جنتی، آئی رو تئی خوراکانی ضرورت ہی نیستی، آ جنت توکا عیش کنگائیں۔ اگر خدا نخواستہ آ مجرم گناہگاری، آئی را ای گپ اجازت ہی دیگ نبی کہ تئی خوراک آئی را برم برساں، فائدہ برسی۔ ہاں، ایصال ثواب، میت واسطہ دعائے مغفرت، اے تو بہترین عملاں، لیکن بغیر تاریخ متعین کنگا، بغیر مردمانی جمع کنگ و دعوت دیگا، اللہ راہا ہما مردم کہ مسکینی، غریبی، فقیری، ہمیں نیت آئی را چیزی بدے کہ ثواب منی میت را برسی۔ مدرسہ یا بدے، مسجد سرا خرچ کن، اللہ تو دل حالا زان۔ اگر ترا صدے گنجائش ہے، صدے صدقہ بکن، اگر لکے گو دو لکے است، لک و دو لک بکن، آ وتی گنجائش مطابق۔ گنجائش نی، بلے رسم و رواج پورا کنگے خاطرا وام بزور بیار، ای رسما را پورا بکن، اشیا چی نہ میت را فائدہ رسی، نہ ترا ثواب رسی، بلکہ یک پت و پیرکی رسمی پورا کنگ بوگائیں، دلیل دگہ ہچ نی، نہ قرآن نہ حدیث چی۔ تو ابراہیم علیہ السلام قوم کے ربی دلیل ہچ نیستا۔ دلیل ہمیشہ کہ مئے پت و پیرکانی رسم و رواجے، ما آئی چی مجبور کنگانے۔ تو ابراہیم علیہ السلام فرمائیں کہ ای غلط طریقہ، شمے رب ہمائیں کہ آئی آسمان و زمین آنا پیدا کتا۔ وتاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین۔ ابراہیم علیہ السلام فرمائیں لگے وتی قوما گوں، منارا خدائے قسم، شمے پشت پر کنگ و روگا چہ پد شمے ای بتانی من شریں تدبیری کئیں، ایشانی انتظام کنگا شمے واسطہ۔ تو دومی مقام قرآن بیان فرمائے تو ہمیں واقعہ را کہ حضرت ابراہیم علیہ السلام آنی بتانی خلاف چی سازش تیار کا، چہ وڑ آنی بتانا نقصان رسینیتی۔ اتفاقاً آہانی قوم یک سالانہ میلہ ای بیتی، جشن منائینگے واسطہ ڈنا روگا لگا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را دعوت دیاں کہ تو بھی مئے ہمراہی بیا گوں۔ فنظر نظرة فی النجوم، حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام استارانی نیمگا چمانا چست کاں اور جواب دیگا لگی، چونکہ قوم ستارہ پرستا، استارانی ذریعہ بھی نجوم جت و دیمے آؤکیں حالات و واقعہ بیان کتاں۔ ابراہیم علیہ السلام قوم عقیدہ مطابق استاران چارے، لیکن گپ غلطیں و دروگیں العیاذ باللہ نہ جت، صحیح و سیدھیں گپ جتی۔ فرمائیتی، فقال انی سقیم، شما تو وتی میلہ بروئے، من شمے ہمراہ یات نہ کناں، پرچا کہ من مریضاں۔ اگرچہ ظاہرا مرض نیستا، لیکن شمے جندے شرک، کفر، خدائے گوما بتانا شریک کنگ، اشیا منی دلارا بیمار کتا۔ یا اشارہ اے نیمگا کہ موتا چی ساری تر انسان سرا ضرور مرض کیتیں، ہما بیماری نیمگا اشارہ۔ لیکن ظاہرا قوما تو ہمیں سمجھے کہ انو مریضیں، عذرا را قبول کتی اور وت روگا لگتا، ابراہیم علیہ السلام پشتا پشکا۔ فتولوا عنہ مدبرین فراغ الی آلہتہم، آ پشت پیش کو روگا لگتا۔ تو ابراہیم علیہ السلام ایشانی بت اور معبودانی کرات اور آ وتی بتانی نذر و نیاز منتگا۔ جس طرح کہ مئے کرا بھی رسم و رواجات ہست نا، العیاذ باللہ، اللہ معاف بکا، مسلمان بوگا چی باوجود ما قبرانی ناما، پیرانی ناما، زیارتانی ناما قول و نذر کنا، مئے پلان کار شر بو، من پلان زیارت سری پسی کشی۔ ایشی ورگ انچو حرام، علماء لکھتا خنزیر گوشتا چی بھی بدتر۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ خنزیر اور ہما گٹا چی کہ برے درتکگیں خون چون حرامیں، تو وما اہل بہ لغیر اللہ، ہر ہما چیز کہ غیر اللہ نامزد کنگ بہ بی، آ سور وڑا بھی حرامیں۔ یہ تو نذر و نیاز کہ زیارت تو پیرانی سرا کنگ با، اشانی ورگ بھی جائز نہیں۔ اور یہ کارے کنگ بھی جائز نہیں، مشرکانہ عملی۔ تو آ قوما نذر و نیاز منتگا، بتانی دیما مٹھائی ایرتاں، ورگ ایرتاں۔ ابراہیم علیہ السلام کہ شو اور آہانا مخاطب کو اور گوشگا لگے، فقال الا تاکلون، چی بوت تو شما ورگانا نہ ورگائے؟ ظاہریں بت کجا جواب دات کا؟ ما لکم لا تنطقون، چی بوت تو شما گپ جت نہ کنگائے؟ فراغ علیہم ضربا بالیمین، ابراہیم علیہ السلام راستیں دستا تپر آرا زرت، اشانا جنگ شروع کو۔ فاقبلوا الیہ یزفون، واپس یک قوم مردم کہ آگا لگتاں، تچان تچان ابراہیم علیہ السلام کرا جمع بوتاں۔ قال اتعبدون ما تنحتون، ابراہیم علیہ السلام فرمائیں، آیا شما ای بتانی پوجا پاٹ کنگائے، اشانا معبود سمجھتا کہ وتی دستاں گوں تراشتگ اور بنائینتگاں؟ واللہ خلقکم، پیداک شمارا اللہ فرمائینتا، وما تعملون، اور ہرچی کہ کار گرگا شما ای بھی اللہ پیداک کتگاں۔ جواب ہچ نیستا، دلائل بنیاد بند بوتاں۔ قالوا ابنوا له بنیانا، قوم مردمان کو نمرود ہمیں فیصلہ کو، یک عمارت اور بلڈنگی تعمیر بکنے، فالقوه فی الجحیم، آسے روک بکنے اور اشیارا ہمیں بلڈنگ سرا بدرنجے، برزا چے جہلا دور بدے، بلے آسے توکا روتے۔ فارادوا به کیدا فجعلناهم الاسفلین۔ اللہ تعالی فرمائنی، ایشاں سازش کو ابراہیم علیہ السلام خلافا، لیکن سازش الٹا ہمیشانی گٹا لوگ بو۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ جل شانہ آسا چی بچاریں اور ای وت نقصان اور خسارہ توکا شتا۔ فجعلهم جذاذا، ادا فرمائیتی کہ ابراہیم علیہ السلام ایشانی تمام بتانا ٹکر ٹکر کو پروشت، الا کبیرا لهم، مگر آنی مسترین بت کہ تپر آرا زورتی مسترین بتے گردنا ایری کتر واپس روگا لگے۔ پرچہ مقصد چیا؟ لعلهم الیہ یرجعون، تاکہ ای حالت را گنداں، ای کیفیت را کہ گنداں، ای قوم مردم واپس منی نیمگا بیاں، منا جست بگراں، تاکہ من شریں وڑیا اللہ توحید اشانا سمجھارین بکیں۔ قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین۔ واپس کہ اتکاں وتی میلہ چی بتخانہ توکا پوجا پاٹ واسطہ وہدے پترتاں، چارتے میں بتانی حشر خراب بوتا، تمام بت ٹکر ٹکر اور تپر مزنیں بتے گردنائیں۔ جست کنگا لگتا، من فعل هذا بآلهتنا، میں خدا اور معبودانی گوما اے معاملہ کیا کتا؟ انه لمن الظالمین، اے سکیں بلائیں ظالمی بوتا۔ قوم مردمان چونکہ ساریا چی ابراہیم علیہ السلام زبان مبارکہ چی اش کتگا کہ شمے روگا چی پد شمے بتانی ما حشرہ شر کناں۔ قالوا سمعنا فتی، گوشگا لگتا یا جوان یہ زبانا چی ما اش کتا، یذکرهم، آ یمئی بت و معبودانی تذکرہ کتا، یقال له ابراہیم، آ جوان نام ابراہیم علیہ السلام۔ قالوا فاتوا به على اعین الناس، نمرود آرڈر جاری کو کہ ای مردارا، ای جوانارا مردمانی دیما بیارے، لعلهم یشهدون، تاکہ مردم بھی گواہ بباں، میں عبرتناکی سزا ہی دیں۔ ابراہیم علیہ السلام آرگ بو اور وقت بادشاہ نمرود آئیے گوما مکالمہ بو، جست و پرس کنگ بو۔ اللہ تعالی بھی ای گپے گواہی سورہ بقرہ توکا آیتانا تذکرہ کتا۔ الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ، آیا ترا معلوم یا مرد بارہ، نمرود نیمگا اشارہ ہیں کہ آ جھگڑا کنگ لگے ابراہیم علیہ السلام گوما یہ رب معاملہ، پرچا؟ ان آتاہ اللہ الملک، ای واسطہ کہ اللہ تعالی یہ پورے دنیا سلطنت اور بادشاہت داتگا۔ اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت، ابراہیم علیہ السلام فرمائنگا لگے، منی رب ہمائیں کہ آ موت و زندگی مالکیں، موت بھی داں زندگ بھی کن۔ قال انا احیی و امیت، نمرود گوشگا لگے، من بھی زندگ کئیں اور من بھی کشیں۔ یک مجرمی جیل توکا بندا، آئی را یلہ داتی، چیشی سزائے موت من ایشی را زندگ کو۔ اور یک بے گناہی گپت آرتی قتل کتی اور گوشگا لگے، بچا ایشی را ہچ جرم نیستا، من ایشی را کشت، موت و زندگی منی دستائیں۔ ابراہیم علیہ السلام چارے اے بیوقوف اور احمق بنے تا نہ سمجھگائیں۔ دومی دلیل پیش فرمائیں۔ قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق، فرمائیتی منی رب ہمائیں کہ روچا مشرقی نیمگا درکاں، فأت بها من المغرب، تو دعویدار خدائے بنے تگے گڑا تو روچا را مغربی نیمگا در بکاں۔ روچا مغربی نیمگا نمرود کو طاقت بوت کن کہ در بکن۔ فبهت الذي كفر، قرآنی گواہی دیگائیں، اے مزنیں کافر حیران بو، بند بو، ہچ دلیل آئی کرا نیستا۔ والله لا يهدي القوم الظالمين، اللہ جل شانہ ظالمانا ہدایت نہ دا۔ بند کہ بو، نہ قوم کرا جواب استا، نہ نمرود کرا جواب استا۔ نو تنگ آمد بہ جنگ آمد، ہر صورت قصہ ختم کنگی۔ قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين۔ اعلان کور گوشگا لگے کہ اشیارا بسوچے، بم بدیے اور وتی معبودانی مدد بکنے۔ عجیبی معبوداں، خدا تو معبود ہمائیں کہ وتی عابد مدد تکاں، لیکن ادا معبود را، خدا را بھی وتی مخلوق مدد ضرورت پیش ات۔ قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم؟ قوم مردم گوں نمرود گوشگا لگتاں، ابراہیم علیہ السلام چی جستی گے کہ اے ابراہیم، مئے اے معبود اور خدانی گوما اے معاملہ تو کتا، اشانا پروشتا؟ ابراہیم علیہ السلام اے کار تو کتگا، لیکن آہانی سمجھارینگ مقصودا تپرے مزنیں بتے گردنا داتگا، گوشگا لگے، قال بل فعله كبيرهم هذا۔ اے معاملہ من نہ کتا۔ اے مستریں بت، مستریں معبود غصہ توکا اتکا، اشیا اے تپرا را چست کتا، سجیں کسانیں خدانا پروشتا و کشتا، ختم کتگی۔ فاسألوهم إن كانوا ينطقون۔ ابراہیم علیہ السلام فرمائنگا لگے، اگر اے گپ جت کنا، اگر اے شمے مزنیں خدا جواب دات کن، اشیا را جست بکن، اے شمارا وت جواب داں کہ اے معبود کیا پروشتگاں، ختم کتگ۔ فرجعوا إلى أنفسهم، سر جہل کو، گور کنگا لگتاں، فقالوا إنكم أنتم الظالمون، وتارا وت ملامت کنگا لگتاں، گوشگا لگتاں، شما وتی جانانی سرا وت ظلم و زیادتی کنوکے۔ ثم نكصوا على رؤوسهم، پدا وتی سر جہل کو سوچگا لگتاں، لقد علمت ما هؤلاء ينطقون۔ ابراہیم علیہ السلام کو مخاطب بو، جواب دیگا لگتاں، اے ابراہیم، ترارا معلوم ہے کہ اے بت کدی گپ جنا، اے کدی مئے سوال جواب را دات کنا؟ ابراہیم علیہ السلام موقع بھی ہمیشہ ہمیں موقع تلاش توکا کہ آ لاجواب ببا، نو ما اشان اللہ توحید سمجھارینی۔ فرمائنگا لگے، قال أفتعبدون من دون الله، آیا شما عبادت کنے اللہ چی علاوہ ہماہانی، ما لا ينفعكم شيئا، آ شمارا ہچ نفع دات نہ کنا، ولا يضركم، شمارا نقصان بھی دات نہ کنا۔ أف لكم، افسوس شمے سرا، ہلاکت اور تباہی اور نقصان توکا شما۔ ولما تعبدون من دون الله، اور ہلاکت اور نقصان ہماہانی کہ شما آہانی عبادت کنگے خدا چی علاوہ۔ أفلا تعقلون، آیا شمے توکا سمجھ و عقل نیست؟ وہدے کہ اے بت گپ جت نہ کن، جواب دات نہ کن، وارت نہ کن، حرکت کت نہ کن، گڑا شمے کجا حاجت روائی کن، شمے کجا مشکلانا حل کت کن، شمے کجا معبود بوت کن؟ جواب تو نیستا۔ قالوا حرقوه وانصروا آلهتكم۔ آسے روک بکنے اور ابراہیم علیہ السلام آسے توکا بسوچے، بم بدیے، وتی معبودانی مدد بکنے۔ بادشاہ چکے حکم، ہما جنی آدم کہ آنی لوگے توکا مریضی استا، آہاں نذر و قول کو کہ اگر مئے مریض وش بی بی، ما اینچو سر دار کاری ابراہیم علیہ السلام علیہ باللہ سوچگے واسطہ۔ ما یا تک دار اشان جمع کو۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام را آسے توکا دور دیگ بو، آ واقعہ انشاءاللہ دیما شمے خدمتا بیان بی۔ قرآن تذکرہ کتا، ابراہیم علیہ السلام ایک مدی بھی نقصان نبو اور اللہ با حفاظت آسا چی ڈن در کو۔ اللہ تعالیٰ چی دعائیں کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ اللہ تعالیٰ ہما توحید سرا کہ قائم کتا، اے پیمی ایمانی جذبہ اور غیرت اور توحید سرا قائم بوگ اللہ تعالیٰ مارا بھی عطا بفرمائنی۔ اور نمرود اور نمرود پشکپتگیں نسل یہود و نصارا کہ دنیا توکا مسلمانانی سرا ظلم و زیادتی کنگا ہاں، اے ظالمانی ظلمات چی اللہ تعالیٰ تمامی مسلمانانی حفاظت بفرمائنی۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.